دما خوش ببینرین هجا ایرو 18 هزیران 2024 روزان روشا سهشنبه بویا رو گشتن هر سرکو پاکش هم یل سر راستا هرمو هم جن سر راستا جهانی رودانم هم جواره پیشکش بکن لیوا که هرتم دست پیکی چند سر نوچین شانده که ریبریا خسرو مسدی لآلمانی به پارتین مخالف را دوسیا داعش و کامپا هولی کتو پیش کرد لگلک ولاتان چالکین دیالوگا به اوجلان راحتن لدار خستن ده چالکیان در فکرین ریبر آپو هاتن نقاش کردن تیمین آشتی ین جواکی سیپیتی راگاند کو جدس بکا سالی و دولتا ترکیه 833 جاران ایریشی خاکا باشوری کردستان کریه و 8 سیویل شهید بونه هفسروکا کنسر ریبرا کجکی بسی هوزاد گوت پدکه متینا اوزاب به تمامی پیشکشی دولتا ترکیه قرکر کریه ولی بینرین هجاف سرموچین مبون اونها جمی برفره بولتنا خویا ساعت هفتان جواره پیشکش بکن نوچامه یکمین تکل داری روشال عفرینه یجخوا روشانه تکل داری رواندن و کرنین هوانه ین چتین دولتا ترک و ارتشا دولتا ترکیه قرکر ین ناوا عفرینا داگر کریم ام بو بینرین هجاره پار و دکن شخوا مکرهاتنین جالگیم ریخستنا هیواسور قطری و جیم ایدی دنگ و ددش برکو ریخستنا هیواسور یا قطری باوه که اشکر لخوا مکرهات کو لناوا عفرین دموگرافیا عفرین دا گارتن او جبوت چتین اخوانی او ین حماسیم لناوا عفرین متنگه تینا آوا کرن هر تکل داری ویه که جیم و جاری اندامی ریخستنا مافی مروان یا عفرین سوریه ابراهیم شیخ و جیم باوه که اشکر آنی زمان اف میتینگه جبو مالباتین چتیان تین آواد کرن و هر وها پرساویه کشی دیکم مادم کو آرمان جوان خدمت جبو چه دموگرافیا حریمی تو که هرن جه فاند کومین ریخستنین همین چتیان و همجی سازیا قطری دیکم ددما داویده هیوا سور قطره لخوام کرده کو دموگرافیا عفرینه دوگهره جبوه جی لپشتوانیه دگره إيواء النازحين في المناطق دوی درباره ده اندامی ریخستنا ما فی مروفان عفرین سوریه ابراهیم شیخو جا اجانسا آنهای را آخوی ابراهیم شیخو دیار کر دولتا ترکا داگر کر به دستکا ریخستنی قطاری و ین اخوانی دموگرافیا هریمین داگر کری دوگهرینه إن ملف إيواء النازحين في المناطق مجرب جهكرنا كوجبران لهرم داگركري جالي أخوان المسلمين كويت ريخسنين فلسطيني وحطاني بدولة تركا داگركر تنكرن أف يك جي دبن سلوغان مروفي دا تيكرن قوقاشو وياليكاريا كوجبرين سوريا بكن لخدمة النازحين السوريين يجب أن يستخدم هذه دبي أفاليكاريين مروفي جبو همو كوجبران بكرن ولغوري بيوان نافدولتي وبتايبتي رخصنا باراسنا سبيلان ولا سيما الميثاق العالمي لحقوق الإنسان شیخو دازانین هیوا سور قطره لباکور سوریه 13 میتینگه هندکارن 7000 کسان بحوینن آوا کرنه آنی زمان کو دولتا داگرکر لگوندکی کردان ای لبابه جی میتینگه هکه جسد و 43 به شام پیکتی آوا کریه شیخو دا خویا کرن لوان میتینگه هان مالبات جهری من غوطا درعا ادلبه عزاز و بابه این سوریه و مالبات حماسه هاتنه بجه کرن و ها دوام کر يلتزم بقوانين دولتا تركيا نال غوري برجواندين خواه دبي غوري قانونين پنابران تف بگره ندز درجي المال سبيلان بك وبكارانينا چكي لهمبري خلق رسن يوي دبري ام ويكي لعفرين داگر كري دبينن لعفرين تاني 10,000 مال و 7,000 دكان هاتنا دست سر كرن شتين احرار الشرقية يگو ويداوية شروي هاتا كرن بهتری 400 مال و دکان غصب کرنه. أكثر من 400 منزل ومحل تجاري. شیخو بانگ لهیوا سور قطره و تواهیر خستنین کو هفکاری دولت ترک دککر و ها داویل اخافتنا خو آنی. وعلى القطر أن تلجأ امج حکومت قطر رد بیجن گوان میتینگهان آبانکه. جبرا واکرنا وان میتینگهان تنی ناکوکیان دخناف برا عرب و کردین لسر همان خاک جان دکن. دبه هن سينوركي جوان كاران دينن يعني كافة بهذه المستوطنات التي لا تخدم سوى التفرقة ما بين الكرد والعرب والمكونات السورية الأخرى عليكم أن تضعوا حد لهذه المستوطنات وهذه المنظمات والجمعيات الإخوانية التي لا تخدم
عندما دستیاری به برا مجلس سوریه دموکراتیک مسدی دالیا حنان ایریشین دولتا ترکیه لسر خاکا کردستان نرخانتو گوت جبو داگیرکری بداوی ببه ام جهمو آلیان و جبو دانوستاندنان آمدنه. عندما دستیاری و برا مجلس سوریه دموکراتیک دالیا حنان ایریشین دولتا ترکا داگیرکر لدیجی آخا کردستانی و برخودانا گل جا اجانسان نوجین هایر نرخانده. دالیا حنان بواجه روجلاتانا ویندر در باست به و ها نرخانده. قال لك رول النيني ليستن دفي آليدا ام بيجن ايرش كرنا يان دستكرنا چتين گو ايرشي خاك سوريا كرن. دالیا دست نشان کر کو پرگالا دولتا ترک جیک نتوی بیک ده لو ما ایریشی حمون توین لدر دورا خودیکا. چیش برگو ذهنیت اوی ذهنیتا نتو دولت نتو پرست یک نتو خالصر و دای آوا کرن و ته نتو ایندن قبول ناکه تو اول او جداهین جواکه ایدن قبول ناکه. دالیا ایریشین دیجی پرگالا ری و بریا خسرا با کور و روشلات سوریه جی ببیر خستو گوته. اداره ذاتی گوهات اعلان کرن براستی جی به اراده گلهات اعلان کرن لفداره به یکیتیا پیکاتین گل و هرمی جیان دکن جبر گو هرم بو هرم کی راستی گلک ایرشات جالیه کی چتین داعش جالیه کی. دالیا حنان دازانین کوج بو داگر کری بداوی ببه او جحمو آلیان و جبو دانوستاندنی و گرینه. يعني دفين جركا أفدا جركري بداوي ببه إنسان جودر كتن در وی ولات رنگ کی امبیجن به کرامت خا وگرن سر جیواره خا امبیجن التزام بقانون 2254 وری کرنج بگو آرامی استقراری بیچه کرن اف آلوزیا سوریه ایدی برو بداوی بچه و چاره سری کی بینگهی جبو سوریه وره پیدا کرن او جه آنجا دریه دستور کی دموکراتیک امبیجن ولاتکی دموکراتیک ننافندیک. دالیا حنان هری داوی بانگلی گل کر کل همبری همو پلانین تین چکرن هشیار بن و وان ایریشین هی والا در بخنه. هر بیریشن لسر هرمی او جبوی اکیجی خابطین جالیری به بریا خواصر و مجلس سوریه دموکراتیک مسیدی و تنه مشاندن ام قلاویه که بکن شخوا شاندک یا ری به بریا خواصر او یا مجلس سوریه دموکراتیک مسیدی لآلمانیا اینا به پارلمانتران رد جوین به پارتین مخالفت یعنی آلمانیا رد جوین او دوی چارچوبه ایده شانده و جاری به پارتین مخالفین آلمانان را هفدیتین پیک آنین ده مجارا هفدیتین کو گوتو بیش لسر هاتن کرن به تایبتی مترسیا زندیبونا چتیین داعشی او دوسیا کامپا هولی بو اجبرویکی جیم نونرین ریبریا خواصر او مسدی بانک لحکمت آلمانیا جی کرن ده وان مجارانده به ارکاخوا رابن. شانده ریبریا خواصر هفدیتین خوال آلمانیای دومینه. روژا دیمینا هفدیتین لآواهیا پارلمنتویا آلمانیا یا لپایتخت برلینی کرن. شانده ریبریا خواصر به اندام پارلمنتویا آلمانیا ین پارتیا سوسیال دموکرات آلمانیا CPD نیلز شمید و فرانک شاب اندام پارتیا چپکر آلمان مخالفت گوکای آگ بلوتر جویا. نونرین ریبریا خواصر ده هر دو هفدیتنان ده روشا سوریه گشدان لباکور و روشلات سوریه باندورن شر روسیا اوکراینای باندورا شر اسرائیل حماس یا لسر سوریه نرخاندن. آستنگین سیاسی آبوری اولهی ین پیشیار ریبریا خواصر زیدبونا تفگرا چتین داعشی لحرم جی هاتن نرخاندن. هات دیار کرن کو چتین داعشی سودیجی ایریشن دولتا ترکا داگرکر این لسر حرم دیگرن ایریشان پیک دینن. هر وها هات دستنشان کرن کو دبک و اف ایریش ببن صدما وگرا داعشی. ده هفدیتران ده دوسیا چتین داعشیین دیگرتیگاهان و کامپین روش و هولی ده هات شروع کرن. بانک هات کرن کو برپرسیارین خوال همبری دوسیا داعشی پیک بینن. ده هفدیتران ده اشارت به ایریشن دولتا ترکا داگرکر این لسر بنیسازی حرمی هات کرن. شانده ریبریا خواصر 16 حزیران جیل آلمانیایی به پارلمانتری پارتیا مسیحیان دموکرات جورگن هارت و پارلمانتری پارتیا کسکان قاسم طاهر سالت رجویا بو. بالافرین شریین دولتا ترکیه داگیرکر بنارین قندیلی جاره کدن بمباردمان کرن. ساعتین پشت نیورو بالافرین شریین دولتا ترکیه داگیرکر دو جاران دارستانا بری قپان آل برانبری گونده اندزی سر به باجروک سنگسر و چیای دربیگه لباجروک ویرت بمباران کرن. درباره زیان بمباران داگیرکریا دولتا ترکیه دا آگاهی زلال نهاتن بدست خواستن.
گوری دانین ریخستنا تیمین آواکرنا آشتیا جواکی یا امریکای CPT تنه دشش مهین دسپیکا سالی ده دولت ترکیه داگیرکر بیتری 833 ایرش او بمباردمان لساکا باشور کردستان پیک آنیه. دنما وان ایرشین داگیرکری دولت ترکیه ده 8 سیویل جه باشور کردستان شهید بونه. بله گلک ولات اوروپایی به دروشمه دیالوگا به عبدالله اوچنان ره چالکی هاتن لدار خستن ده چالکیان ده بجداران لسر فکرین ریبر آپو نقاش کرن هر وها ده چالکیان ده بانگ آزادیا فیزیکی ریبر آپو جاره کدن حتی دوباره کرن. د چارچوبه پنگاوا جری برا پور آزادی پرسگریکا کرد ر چارسری گلی کردو دوستین خو پنگاوا روژین دیالوگا با عبدالله اوجلان را دان دست پیکرنه. پنگاوا کو 12 حزیران دست پیکری و حتی 22 وی مهی دوام بکه. دوی چارچوبه دل گلک ولاتین اوروپا یه گلک چالکی هاتن لدار خستنه. د چالکیان ده مجارین وکا شرط و مرجین تجریده جیان و فکرین ریبر آپوتین نقاش کرنه. یک جدور چالکی باجار مارسیلیای فرانسای بو. دوی چالکی ده پراتیکن شورشگری انتقلداری آزادی جنان نتوی دموکراتیک و کنفدرالیسم دموکراتیک هاتن گوتو بیش کرنه. هروها مجارا گرینگی آزادی فیزیکی آری بر اپوژی هات نقاش کرنه. به همان اوایل گندکی ورایتای ایتالیای جی تقلداری سپاندنا کنفدرالیسم دموکراتیک جوینه که هات لدارخستنه. گندی، جوتکار، مالبات، کارکرین دمسالی و خوندکار بشاری جوینی بونه. دورکی دن آقادا چالکی جی کاتالونیا بو. ببونیا 25 سال وگرا دیلگرتن آره براپو لباجاری لیتای کاتالونیا یه چالکی که هات لدارخستنه. د چالکیا برنامه یا شانو یا شورشگری باسکی بناوی حجره یا بشه و هات لیستنه. اف چالکی تمثیلیت راستیا فکر آره برابو یا فکر ناین حسب کرندکه. گله کسی بشتاری چالکی بون و پشتی لیست که بنابر ها تماشوانان دهن دیالوگ پیک هاتنه. لورجی مجارا سرکه آزادیا فیزیکی هره برابو بو. به همان آرمانجی لباجاره گرونا یه کاتالونیای جی پانیله که هات لدارخستنه. ده پانیلی ده فکر و فلسفه یاره برابو هاتن نقاش کرنه. اندامین کوانا زیرین کرویا ویندرکلانگ چور و اندامی یجک اوروپای جید چارچوبه یا روژین دیالوگا با عبدالله اوجلان را لبرلین پرفورمانسک پیشکش کرنه. جنین کردو انترناسیونال لبر سترانا آمارا پرفورمانسا خانی شاندان و سترانا ناوی وی آواز چیا گوتنه. هفستروکا کنسیاری ببرا کما جواکین کردستانی که جکی بسی حوزاد جین تکلداری روژاوین سرکین لکردستانی نرخاندن کرن و که دسپیکی جاری کردن بسی حوزاد اشارت به تجرید امرالیه کر او گوت پینگاوین کش بو آزادی فیزیکا ریبر آپوم تینا لدار خستن ایدی جهانی دبن او دوی اف پینگاف هینا زیدتر و نخورد کرن هر وها تکلداری شری شورشگری شری لهنگی کو گریلا لدیش داگرکریا دولتا ترکیه ده مشاندن جیم بسی حوزات آنی زمان کو پدکم هم زاب و هم جی متینا راست پیشکش دولتا ترک اقر کرکریه. Evet, önderliğin fiziki özgürlüğünü amaçlayan Azadiya fiziki ریبرتی تیواتیا چارەسەریya پرسکریکا کورد آلسەر بنگا دموکراتیک تیواتیا آزادیا کوردستانی بوان گوتنان هفسروکا کنسیاری وبر آکجکی بس هوزاد اشارت به پینگا ولی دیجی تجرید آل ایمرالی تی مشاندن کر و ها گوت پینگا و آزادی روش بروشیم بیتن ناونتوی دبه لما دا آستک گرینگ ده خودی درکتن هیم آزادیا فیزیکی یا ریبرتی تیواتیا چارەسەریya پسکریکا کورد آل سر بنگاها دموکراتیک تیواتیا آزادیا کردستان هی لما دوی ریبر اپو به اساسی کار به پارێزerên xwe bibînem. Dibe mercên azadî ewlekarî û tenduristiyê yên rêbertî bêne afirandin. birçok aydın, yazar, akademisyen, siyasetçi,
Besihozat têkildarê tecrîda li İmraliyê operasyonên leşkeriyên dewleta tir mijarê di rojevê de di bernameya taybet a Medya Haber TV de nirxand. Besihozat îşaret bi têkiliya navbera Sipîtî û dewleta Tirk jî kir û hat û mand. Divê mirov li têkiliya Spîtî ên bi dewleta Tirk re bipirsin, ev têkiliyekê çawa ye ku hiqûqa navnetewî ya wan bi xwe ava kiriye bin pê dikin. Divê piştperdeya vê têkiliyê û navberoka wê baş bê fêmkirin. Pêwîst e li hemberî vê têkoşînekî xurt bê meşandin. Bakurê Kürdistan'da ve Türkiye'de de Hevseroka konserê veber akecekê şer û berxwedana gerîlaya li dijî artêşa Tirk dagirker jî nirxand. Besihozat balkişan ser hevkariya pedekê ya bi artêşa Tirka qirker re ev agahî dan. Li Metînayê PDK rêdayê dewleta Tirk Metîna û Zapê bi temamî pêşkešî dewleta Tirk kiriye. Bi her avayî îstîkbarat û piştgiriya lojîstîkê dide. Ji bo bi pêş ve biçe derfetan pêşkeş dike, rê paqij dike û dikeve pêşiya dagirkeran. gerçekten çok ciddi bir değişim dönüşüme de yol açıyor. Besihozat anî ziman ku dewleta Tirk a têngav bûyî ji Iraqê jî piştgiriyek şînber xwest, wiha bi dawî kir. Dixwazim bi rengekî şênber pêşmergeyan Iraqê têv li vî şerî bikin. Ji ber vê yekê bi Iraqê re nîqaş kirin. Xwestin odeya operasyonê ya hevpar ava bikin. Lêbelê eşkeriyê di vê mijarê de hîna bi Iraqê re lehev nekirine. Xuyaya Iraq zext û ferzên Tirkiyê bi temamî qebûl nekiriye. Ji ber vê jî gava duyemîn a bi vî rengî nikare bêjem. Hem özgürlük mücadelesi Belê gerîleyên azadiya Kurdistanê jî li herêmên Zap, Metîna, Xakurkê û Geverê li dijî artêşa Tirkiya qirker çalakiyên bi bandor li dar xistin. Di encama çalakiyan ên gerîleyan pêk anîn de liv û tevgera dagirkeran hate astenkirin û gelek alavên dagirkeran jî hatin bêkêrkirin. Gerîlayên HPG û Yejistarê li Zap, Metîna, Xakurkê û Geverê li dijî artêşa Tirka dagirker gelek çalakî pêkanîne. Navendara gihandin û çapameniya HPG têkildarî çalakên gerîlayên azadiya Kurdistanê hevagahî parve kir. Li herêma Şehîd Delîla Rojavayê Zapê sêzdî Hezîranê li girê Cûdî bi çekên nîv otomatîk dest li dagirkeran hat werdan. Roja din jê dema dagirkeran hewl didan li girê Cûdî sîstema kamera ya mobîsê bi cih bikin gerîlayên Yejistarê li wan dan. Pêşî çalakê liv û tevgera dagirkeran hat rawestandin. 15 û 16 Hezîranê jî bi heman awayî li gelek aliyan be, li dagirkeran hate xistin û tevgera dagirkeran hate astenkirin. HPG ra gihand ku gerîlayan di 15 Hezîranê de jî li herêma Metînayê bi çekên nîv otomatîk li dagirkeran xistin. Herûha di heman rojê de bi çekên nîv otomatîk li helîkopterên êrişê jî hat xistin. Di çalakiya hevdeyê Hezîranê li herêma Xakurkê de derib li çeperekê hate xistin. Têkildarî çalakiya gerîla ya li herêma Geverê jî evagahî hat parvekirin. 12 Hezîranê li Qadageliyê oramarê sîstema kamera ya mobês ya dagirkeran hat bêkêrkirin. HPG li ser êrişên artêşa dewleta Tirka dagirker jî evagahî dan. Ji 13 heta 16 Hezîranê tunelên herêma Rojavayê Zapê 2 caran bi droneyên bombebar kirî, 8 caran bi teqemeniyên qedexê kirî, carekê jî bi gazên kîmyawî hatin bombekirin. Herûha dagirkeran 13 hetanî 18 Hezîranê herêma Qendîl, Metîna, Rojavayê Zapê û Xakurkê 3 caran bi balafirên şer bombekirin. Gerîlayên HPG Qendîl Qureyşan derbarê êrişên dagirkeriya dewleta Tirkiye da xivê gerîla Qendîl anî ziman ku dewleta Tirkiye nikare îradeya gerîla bişkêne o got hevkariya bi Kurdên xayîn re jî bike piştgiriyê ji NATOyê jî werbigire jî wê ti carî nekaribe bi gerîlayan wan û îradeya wan bişkêne. قانونا نتويل قدخن يعني
ji gerîlayên HPG Qendîl Kureyşan ku li herêma parastinê yên medyayê li ber êrişên dewleta Tirk radibe derbarê êrişan de axivîn. Qendîl Kureyşan balkêşan ser bîlançoya şer û dîmenên ku HPG parve dike û anî ziman ku dewleta Tirk a ku endamê NATOyê ye çekên qedexekirî bikartîne û got. Mesela emzan terör vari kartinin çekingu de qadına netevi de qadaxan yani. Her bu Türkiye bu endamek NATO gerek vatışa pek ne. Bes kar annevi ne behizbune beşerseri nişande. Qendîl Kureyşan diyar kir ku gerîla di şerê xwe de gihîştiye asteke girîng. Mesela ber dahat gotin ku akıl kurtaj bu vatışa naşkule Kurd du Kurd varin gelevdu ve şerik derkenin bes nadim ne şekli. Hem ber artışa dömine NATO şerdike. Bu artışa dömine NATO bir teknika serdeme. Yani Amerika و دولت نتر شرط مشنا هم برمه اگر قاشو اوی عقل بن و ترکی به تکنیک به شرط که ام برخودانی برم برید که امی والا در هم پشت کن پیشکتن گیرله پیشک تگوشنا ما برفرق بیه یعنی من کن یه چبین سرزمن بس پراتیک ده تیسان نوی هم دبین مثلا یه تگوشنا بیچیا واسه نوردن نمه در واسه باجر و جور در واسه قادم دیتر مثلا بویه Qendîl Kureyşan anî ziman ku gerîla êdî êrişên hewayî yê dijmin dikare têk bibin. Tabii çalakin ku videoyu havalaj bu salvegeri kasran jikrin mesela dit çekin taybet atın karanin. Yani ev dahi nubuynek digella nişandı psforiye ku kurbuynek nişandı. Gerîlayê HPG Qendîl Kureyşan ragahan ku dewleta Tirka dagirker tîmî propagandaya teknîka xwe ya şer dikem. Em dibîne ku mesela zavçar düşmün propaganda xwe dikir me didît ku Aksungur Akıncı zaf keşfet da peş o be yani diğer de bir şekilde propaganda dikir. Bu kadar tiştin milline yani Yemen'e me peş kıstiye bes yani diku gerilen kar ser kudarkene bes nam dibîne ku ne bir şekilde gerila be teknik ku peş kıstiye mesela teknik ku bu peş kıstiye yani o Türk bendene ku Kurd akos ba aqlanine be aqle xo be zansi xo be kede xo tiş tecrübe ku berhaf kiriye encamı da teknik diji keşfe Türk devleta Türk peş kıstiye yani dibine çoğu yeke keşfon dikem xware aqas pesnevi teknik de ام دەرباز ڕەوشا لە غەزای ببن ێرێشین ئارتێژا ئیسرائیلێ لە شەریدا غەزایê دەوام dikin artêşê di rojekê de li gelek herêmin li şerîda Xezê carekê din êrişên asmanî pêk anîn di van êrişan de gelek kes hatin kuştin û birîndar bûn. Laliyeke din hate ragandin ku İsraîlê li şerîaya Rojava 640 zarok bin çavkiriye. îro hêzên İsraîlî tobarana deverên cûr be cûr li navarast û başûrê şîrîta Xezayê berdewam kirin. Di encamê de 17 Filistînî hatin kuştin û bi dehan kesê din jî birîndar bûn. Ajansa Fermiya Filistînê Wafayê ragihand, tîmên ambulansê cenazeyê 13 kuştiyan ji kampa Nuseyrat a li navarasta şîrîta Xezayê derxistin û rakirin nexweşxaneya El Awada. Di nûçeyê de herûha hat gotin. Balafirên şeriyên İsraîlê malek li kampa penaberan abûriya cêkir hedef. Di encamê de gelek welatî mirin û gelek jî birîndar bûn. Êrişên artêşa İsraîlê yên li ser çend neverên bajarê Refehê dibin tobaran û çekên giran de berdewam kirin. Balafirên şeriyên İsraîlê li herêma Mûraqa, derdora herêma Xezayê, li bakurê kampa penaberan a Nuseyrat û li rojlatî bajarê Dêr el Beleh yên navenda şîrîta Xezayê çend êriş pêk anîn. Balafirên İsraîlê herûha erdeke çandiniyê ya li derdora bakurê kampa Nuseyrat a penaberan û taxên Tilhava wel Zeytûn yên li bajarê Xezayê kirin hedef. Herûha du artêşa İsraîlê piştî çi rojan kontrolkirina deriyê Sînor ê Refehê di heftê Gulanî de hejmareke teesîsên li aliyê Filistînê yên deriyê Sînorî yê Refehê şewitandin. Di wêneya ku li ser hesabên medya civakî yên leşkerên İsraîlê hatiye parvekirin,
تê dîtin gosalona çûnê bi temamî şewitiye. Di daxuyaniya gojaliya ofîsa ragihandinê ya hikûmetê ya li Xezayê ve hatiye dayîn wiha hat gotin. Ev sûcekî nû yê gojalî İsraîlê ve li dijî Filistîniyan tê kirin. Bi berdewamkirina dorpêçê rêlber nexweş û birîndaran vedike. Artêşa İsraîlê ji heftê Gulanê ve deriyê Sînor ê Refehê û rîya Kordîneya Filadelfîya kontrol dike. Ji wê demê ve rayedarên Misrê ji ber guhebûna İsraîlê ya li deriyê Sînor a Refehê qebûl nakin. Laliyê din hat ragihandin İsraîl li şerîa Rojava 640 zarok bin çav kiriye. Derbarê mijarê de ji teref Komeleya Girtiyên Filistînî ve daxuyaniyek nivîskî hat dayîn. Di daxuyaniyê de hat diyarkirin ku İsraîlê piştî destpêkirina êrişên xwe yên li ser Xezayê herî kêm 640 zarok bin çavkirin û ji van zarokan hinek hatin berdan, hinek jî hatan hat girtîgehê de mane. Di daxuyaniyê de hat diyarkirin ku li girtîgehên İsraîlê nêzî 205 zarok rastî eşkenceyê hatine û komek zarokên ku ji şerîta Xezayê hatibûn bin çavkirin jî li girtîgeheka Bakurê İsraîlê hatine ragirtin. Serokê welatên endamên ku wê xwediyên nû yê sîn kursiyên herî girîngên Yekîtiya Ewropayê diyar bikin gotin ew nêzî li hevkirinê ne, serokan biryarên xwe jî ji bo hefteya bê hiştin. Serokên welatên Yekîtiya Ewropayê li Brükselê li hev civiyan li ser navên wê 5 salên pêş di pêwîrên herî bilind ên ji rêveberiya Yekîtiyê de cî bigirin hatin bahev. Di hevdîtinê de her çend li hevkirin derneket jî peyamên ku li hevkirinek gelekî nêzik hat dayîn. I will now detail you the following steps, as Jaume just mentioned. Piştî hilbijartinên Parlamentoya Ewropayê navên sê kursiyên herî girîng yên li Yekîtiya Ewropayê tê nîqaşkirin. Ew jî Serokê Komîsyona Yekîtiya Ewropayê, Serokê Konseya Yekîtiya Ewropayê û nûnerê bilind ê karên derve û siyaseta evlekariyê yê Yekîtiya Ewropayê ne. Tê payîn ku di dawiya hefteyê de navê xwediyê nû yê van her sê kursiyan were ragihandin. Siyasetmedara Alman a ji Partiyê Yekîtiya Demokrat a Xristiyan Ursula von der Leyen cara diyemîne ku ji bo serokatiya komîsyonê dibe namzet. Lîderan biryarên xwe yên dawî ji bo lûtkeya wê 27-28 Hezîranê pêk were taloq kirin. Serokwezîrê Macaristanê Viktor Orban nerazîbûna xwe li hember pêvajiya danûstandinan nîşan da û got partiyên sereke hewl didin hemû kursiyan di navbera xwe de parve bikin û rêberên din jî encamên hilbijartinê paşguh kirine. Partiyên rastkirên tund di hilbijartinên Parlamentoya Ewropayê de bihêztir derketin, her çend rêjiya nûnertiya xwe zêde kirin jî ji piraniyê dûrman. Piştî biryarên lîderan namzet wê vê carê li erêkirina Parlamentoya Ewropayê bigerin. Von der Leyen a ji bo carek din were hilbijartin, pêwîstiya wê bi 361 dengan heye. È aperta e l'ordine del giorno reca le dichiarazioni del Consiglio europeo e della Commissione, conclusione delle recenti riunioni del Consiglio europeo. Ji ber wê hewl dide partiyên din razî bike. Serokê Konsey Charles Michel di daxuyaniya xwe ya piştî civîna nefermiya doh de got, armanca civînê negihandina biryarekê dawî ye. Serokkomarê Fransayê Emmanuel Macron jî dibêje ew ji biryarê nedûrin. Bi heman awayî serokên Kroatiya, Fînlandiya, Hollandayê jî daxuyanî dan gotin ku li hevkirin pir nêzik e. Serokwezîrê Hollandayê Mark Rutte diyar kir ku wêne ji sala 2019 pir zelaltir e. Her sekreterê giştî yê NATOyê Jens Stoltenberg janî ziman ku divê Çîn encamên piştgirîkirina şerê Rûsyayê li Ukraynayê hilgire, Stoltenberg Çînê weke ku her du aliyan diceribîne tambar kir.
سکرتری گشتی ناتوی ستولتنبرگ بریا هفتیتنا خویا به سروک امریکای را جو بایدن را لواشنطنی جبی بی سی را آخوی. Publicly, President Xi has tried to create the impression that he is taking a back seat in this conflict to avoid sanctions and keep trade flowing. جنس ستولتنبرگ دیار کرد که پکین هر دو ریان دجربینه به پشتگیری کرنا هولدان شرعین روسیای ده همان دمیده هول دده که تکلیین به هوالبند خوین اوروپی را به پاریزه. لسر پرسکه که اندام ناتوی دکارن جبو پشتگیری چینی روسیای را چه بکن ستولتنبرگ و ها برسفده. But the reality is that China is fueling the largest armed conflict in Europe since World War II. هفدیتنین جبو سپاندنا جزایان بردوام دیگه. ستولتنبرگ آنی زمان کوچین گلک تکنولوژیان وکی میکرو الکترونیک کود چکرنا موشک و چکین که روسیای دجی اوکراینای بکارتینه رول کسرکه دلیزن. هر وها سروک ناتوی گوت دو قناغه که ده گرچین رفتارن خانه گهرینه دوی امدایینا جوره که بدیلن آبوری بفکرن. پکین جبر پشتگیریا ویا روسیای را جخورا سیهن جزایان هاتیه چین هفکاریا خویا بموسکوی را ده پاریزه و دبیجه او چکین کجر نافروشه و لگوری قانون و رزقنامه انهنارده کرنا هلگرین دوکار آنینا دو آلی بسرو بری بریو دبه. دو هفته هزران روشا تکوشینا لدیج چولبوین و هر وها زوهابونه بوم هر بوی بونه ری ایدیم دانین چولبوینا لسر اصلا جهان جی زلالتر دبه تنی لهرما باکور روشتات سوریه انگامیجین لباکور روشتات سوریه جی اف چولبوین دنابا سالین داویه ده با آوه که هین زیادتر لبر چاوان تدیتن لگوری کلی کلین انتین کرن که حتی ها 15,000 هکتار عرض بویا چولستان و مترسی آویه که هیا که 85,000 هکتار عرض دنجی به چولستان جبوی کم قد کرنا کم کرنا آوا جمین فرات و دجله ینکو ده خاکا باکو رشتات سوریه را ده خاکا سوریه را در باز ده باکو دولتا ترکیه کم کریه رولا که سرکه یا دوی که ده هیا و هر وها بسپورت بیجین اگر جبوم آوه چارسریه که نیدیتن و او یک کاراسته که مزن مخاربینه. پیوستی آوان لاوران به مقدار مزن جاوی هیا. لیش برزوابونا هرمه اولاور بمرین را روبرونه. حمد یوسف الناصر یجتا خاطی آباشار قامشلو به صدان گامیشان خودی دیگه. الناصر دیار کر گودده من داویده هجمارا گامیشان کم بویه و لگوری تجربه خواه سدمان و هرز دیگه. بالشتوية كان يجي يقطعوا علينا من القادم الثاني كل الشتوية ما جانا مي. ev av di zivistanê de diherike êj aliyê din yê sînor hate kêm kirin. Em gelekî westiyan em diçin bajarê Reqayê ji bo avê. Eger av li vir hebûya em ê neçûna. لو في مي ما نروح على الرقة. li kantona Cezîrê bi giştî 3500 serî gamêş hene. Hemed el-Nasir gotenê hejmareke gamêşên wî hene anî ziman got ji destpêka îsal ve 11 gamêşên wî telef bûne. بس بدي ميت يجيني تبرد بي يعني. Ev avaya normalde neya ve xwarinê ye. Tu bi çavê xwe dibînî. Lê ji ber naherike qirêj dibe. Lewma ve xwarina vê avê nexweşiyan bixweretîne. Di destpêka salê de hin gamêşê min mirin ji ber vê ava qirêj. يسوي امراض هذا. والله بس شيء 11 مع جاموسه. Asta ava çemên Firat, Xabûr û bendavên herêmê ji ber birîna avê jaliyê dewleta Tirka dagirker ve kêm bûye. Mîna çîroka Hemed û gamêşên wî li kantona Cezîrê bi dehan çîrok hene. Li gor lêkolînên desteya Jîngehê li Bakur Rojlatê Sûriyê nêzî 15,000 hektar bûye çol û ji sedî nêzî 85 hektar di bin gefa çolbûnê de ne. Rêveberê beşa plan û projeyan a desteya Jîngehê Arif Muslim diyar kir gorêjeya qada çolbûnê li herêmê li gorî salên borî zêde bûye. Gelek herêmên Bakur û Rojhilatê Sûriyê bi çolistanbûyînê bandor bûne. Bi taybetî Dêra Zorê, Raqqa, Tabqa û aliyê başûrê bajarê Hezekê. طبعا توجد حلول ولكنها تحتاج إلى مدى
زمني طويل. عارف مسلم سدمين خوازايين شولبوينه وهاب ليفكر. أثرت السياسة التركية على جخو چارەسەری هەنە لێ پێویستی بە دەمێرە هەیە. سەداما سەرەکە یا چۆلبووینێ گوهارتنا ئاڤهاوا بگشتیە. سیاسەتا دەوڵەتا ترک باندۆرەکە گەلێکی خراپ گەهاندە چەمێ فراتێ. bi kêmkirina ava çemê Furatê bû sedem ku ava bincercî kêm bibe û pêrê jî bîr û şînkahî li herêmê nemîne. حيث غابت لگوری پسپوران جی نیشانه فیزیکی، بیولوژیک، آبوری و جیواکی پشتراز دکن گودیارده چولبونه لحرم پیش دکوه. لوما لیکولینر مسلمانی زمان گو اگر لهمبری پرزگریکن زوابون چولبونه چارسری نیدیتن و السبروجه هرمه دروشک هری خراب دبه. ببونه جشنا قربانی لکانتونا جزیر رقا و طبقه قربان هاته بلاف کرن کنگره اسلاما دموکراتیک و وقفه البیات قربانی لحظر 105 مالباتی بلاف کرن. ببونه جشنا قربان لکانتون جزیره رقا و طبقه هاتن بلاف کرن کنگره اسلاما دموکراتیک به هفکاری وقفه آل البیت قربان بلاف کرن. کنگره اسلاما دموکراتیک و دسته کاروبارین اولیا رقایه و وقفه آل البیت جی قربان ل 400 مالباتی بلاف کرن. قربان لشینین گنده کسرا افنان ای رقایه هاتن بلاف کرن. هروها لکانتونا طبقه جی جعالی کنگره اسلام دموکراتیک و قربان جشنه ل 405 مالباتی هاتن بلاف کرن. به همان بونه کومله سلام آگریدای کنگره اسلام دموکراتیک لچل آغا 25 قربان سرجی کرن. قربان با آلیکاریا مجلس و کومینان لسیست مالباتان هاتن بلاف کرن. بله هر دسته چاندنی او افدانه یا باکور و روشلات سوریه جی هنگو هرتنی نو ده بریارا کرینا جاده اشکره کر دسته بریان ها دیار کر بکو جبو هر تونه که جهوی $10 وکه خلات بده جودکاران لی دسته اف خلات جه $10 در باسی $20 کر. بریارا زیده تری 10 روزانه دسته چاندنی او افدانه یاری و بریا خسر نرخ کرینا جه دیار کربو. و دمی دسته لسر هر تونه که جه $10 جبو جودکاران وکه خلات وقتاند بو. ایرو دسته به بریارا که دن $10 کو دن لسر خلاتی هاتی دیار کردن زیده کر او بگشتی اف یک بو $20. نرخ کرینا جه جی وکه خواما. هجای ببرخستنی کو دسته چاندنی او افدان نرخ کرینا جه به 16 سنت آمریکی دیار کربو. کرینا ماده جه جوی لناوندن میلبی یا باجر حسکی او لناوند الکبش یا لرقای بینه کرین. ولی بینرین هجان هاجی چند نوچین کو حوالین مد تورا نوچین جهانی دا آماده کرنه امنی تماشا بکن. بریا سردان سروک روسیای ولادیمیر پوتین یا تی مراق کرن جبو پیونگیانگ پیک بینه دناوبرا کورهان ده آلوزی گرتر دبه. ارتشا کوره باشور راگهان کو ایرو جارا دیمین دما هیزین کوره باکور سینور بن پیکرن وان بگولیان او هشاری کرنه. لگوری سولی ناوبرا 20 اوسی لشکرین کوره باکور ایرو ساعتین سحر خواستنه هریما جیچکان هاتیا والا کرن در باز بکن. 11 حزیران جی لشکرین کوره باکور دیسان همان سینور در باز کربون. لپراوین ایتالیا دو کشتین کوچبران بناو بون. ده انجام ده 11 کس مرن و 6 کس جوندانه. ده گوتن کشتی جی ترکیه و لیبیای بریکتنه. ده گوتن ده کشتی ده کوچبرین جی سوریه، مصر، پاکستان و بانگلادش هبون. کسین کجی کشتیا بناوبویی یا لنیزی لامپدوس رزگار بون، رادستی هیزین اولکاریا پراوی ین ایتالیایی هاته کرن.
کشتیا دویمین جی بقاسی 200 کیلومتریان لروشلاتی هرما جالابریا یا ایتالیایی بناو بو. لگوری دانه نتوین یک بیل دریا سپی جی 2014 و بیتر 23,000 پیست کوچبر دناوا آوید مرنه یان جی وندا بونه. د سردمکه کو کوشبری میجارک سرکیا کامپانیاین هلبجارتنا سروکاتیا ل امریکای ده جو بایدن پولیتیکاین خو لسروان دگوهره کوشکا سپی دا خویا کرن کو جبو هیسان کرنا مافی رونشتنی دستورا کار جبو 100,000 کسان اوی تدبیرن پیوس بگرن دموکراتی 81 سالی کو ناخوازه هلبجرن به اصل خو بیانی وندا بکه ده همان دمه ده پسنی سودین کوشبریا بریک و پیک ده. لگوری کوشکا سپی اف تدبیر و بقاسی 9 میلیون هفجینین همولاتین امریکایی نیزی 50,000 زاروکین کوشبرین بین تمنا 21 سالی بپارزه. لباکور ایرانی آگر به نخوشخانه یکی کت. هات راگاهاندن که ده انجام شواتی ده نه کسان جیان خوش دستان. تلویزیون دولت راگهاند که لباجارو که راحتی پایتخت ایالت گیلانه سری سبی آگر به نخوشخانه گا امیکت. لگوری همان چافگانی لنخوشخانه ددما شواتی ده 142 نخوش هبون. بلی بینرین هیجم لبردگیجین داوی بلتن اخوی ساعت هفتن او دبیجین حتی صبح جاری کردن ورین پیشیا و بمینن دناوا خیر و خوشیه ده ارشاد و بختار.